السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عضين فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون۔ فاصدع بما تؤمر وأعرض عن المشركين إنا كفيناك المستهزئين الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون۔ ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ مزن جگریں بچ و شیردلیں مات و گہار و چک و اولاداں۔ فرمان کت کہ قل انی انا النذیر المبین، کہ من سرظاہریں خیرواہیں ڈاہ دیوکوں شمئے چہ ہما عذاب و مصیبتاں کہ شمارا درپیش انت۔ اولی بار نہ انت، کما انزلنا علی المقتسمین، تئی سرا ما قرآن نازل فرمائینتا، وتی وحی دیم داتگا، ہنچو کہ چہ تو پیسر ما اے وتی حکم و قرآن و دستور دیم داتگا پہ ہما راج و قوماں کہ پدا آیاں اے مئے کتاب و حکمان بہر و چانٹ کرتا، لہتے زرتا و لہتے یلہ داتا۔ چیزے کہ دلش کشتا و آیانی تب مطابقا و ہم دپ بوتا زرتگش، چیزے کہ آیانا دل دوست نہ بوتا یلش داتا۔ و پدا گوری قرآن ہم ہنچش کو۔ ہمے اہل کتاباں وقتی کہ قرآن نوبت و باری ات، ادا ہم آیانی خیال ہمش ات کہ نؤمن ببعض ونکفر ببعض، لہتے منیں، لہتے نہ منیں۔ تو ہنچو اے مکہ مشرکاں ہم ہنچو کو، چیزے کہ دوستش ببوتیں، ہمے ہمے شر ایں۔ چیزے کہ بوڑا و دلا مکپتیں، نہ، نہ، زورگی نہ، زورگی نہ۔ فوربک لنسألنهم اجمعین، تئی رب سوگند اے، یعنی اللہ رب العزت وتی ذات اقدس سوگند ذکر فرمائے کہ من ضرور اشان جست کناں، اشان من جست کناں۔ تمامیناں، چہ یہود و نصرانیاں بگرے، چہ ایدگہ راج و قوماں بگرے، تا اے مکہ مشرک و جزیرۃ العرب ہرچی کہ بے دین و منکر و نمنوکاں یکی پہل کنگ نبی۔ فلنسألنهم اجمعین، فوربک لنسألنهم اجمعین، تئی رب سوگند کہ درہینانا ما حساب گراں۔ چیا جست؟ عما کانوا یعملون، ہما کار و کردانی کہ آ دنیا ءِ تہا کنگا اتاں، آیانی جست چہ اشاں گرگ بیت۔ تو پروا مدار، فاصدع بما تؤمر، آ چیزے کہ ترا حکم دیگ بوتا و دیگ بیت، وحی کہ پر تو نازل کنگ بیت، آ سر ظاہر کن و پیٹے رو بگوش۔ تلپچ و تالان کن و آیانی دیما ایر کن اللہ ءِ حکماں۔ واعرض عن المشرکین، و اے مشرکانا مان میار، شان حساب مکن، یلش دے کہ رو۔ گڑا وتی وقت و صلاحیتاں تاوان مکن۔ اے کناں کہ چہ تئی رب ءَ گیش بہ بنت۔ اے چیزے آیانا توانے و وسے و فرصتے نہ رسیت۔ انا کفیناک المستہزئین، من اللہ وت بس اوں ترا او پیغمبر، چہ ہما مردمانی شر و شدت و سلی و گندگی ءَ کہ ات ترا و اللہ کلام پہ تواضع و مذاق بالاد بر۔ من بس ہوں، وت کافی۔ و آ کئے انت مردم؟ الذين يجعلون مع الله إلها آخر۔ اللہ ذات مننا، بلے گوں اللہ ذات دگہ کسانا ہور و شریدار کنن۔ کسے بتے، کسے دگہ چیزے، کسے قالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله۔ انچو زبران ترو۔ فسوف يعلمون۔ دیر نبی دا وقت کہ وتی کرتگینانی انجام و عاقبت صحیح بنت، زاننت کہ چے بوت و چے نبوت۔ تو انسانی ہے پیغمبر۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل بڈی و تسلی و دل جمی دے کہ تو بحیث انسانی بے شک پریشان ہے۔ ولقد نعلم انك يضيق صدرك بما يقولون۔ من زاناں من اللہ کہ گنی حبراں کہ اے مشرک و کافر کنن تو دل تنگ بے، ملول و غمگین بے۔ اے چیزا زاناں نا۔ بلے حساب میار۔ حساب منی و ہمایانی، تو وتی کارا کنگا ہے۔ چہ اللہ طرفا ترا چی حکم کہ رسی، اودا ہم تو پہ خیر خواہی اللہ حکم بغیر کمی و گیشی، خاص پہ اللہ رضا خاطرا اللہ مخلوق سر کن۔ و اودا کہ ترا اللہ حکم سر کنگی، اودا ہم ترا تمائی و لالچے نے چہ اے انسانا۔ اودا ہم تو آیانی خیرواہ ہے، آیانی خیرا لوٹ ہے، آیانی سربلندی و سرفرازی لوٹ ہے۔ ہمشہ تو گناہ اے گپا جلتا کو بے، بلے گڑ چی بکن؟ فسبح بحمد ربک۔ وتی رب تعریف بکن، وتی رب پاکیزگی بیان۔ وکن من الساجدین۔ اللہ سجدہ، نماز بوان۔ ہرچ پریشانی کہ ترا کہ دیما پہ نماز بدے۔ گوں ما سودا بجا۔ گوں ما حال و احوال کن۔ گوں ما قول و قرار کن۔ وتی مدعا و مقصد منی دیما ایر کن۔ منی بارگاہ ایر کن۔ و آخری پیغام، آخری کلہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام پہ کل بشریت، واعبد ربک حتی یأتیک الیقین۔ و جناب پیغمبر، وتی رب بندگی تہا دلگوش بو، دلگوش بو، دستگٹ بو، تا آخری دمان تئی زندگی بے۔ زندگی آخری قطرہ حکم چہ تئی بدنا کہ درک، گڑا تو آزاد۔ ہمیں پیغام پہ کل بنی نوع انسان کو، خاص پہ ہما مردما کہ گوشی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ برای دیگه ہچ خبرے نیست بغیر ہمشی کہ اللہ بندگی بکن تا زندے آخری دمانا، و اللہ بندگی معنی اللہ کلام و اللہ رسول آورتگیں شریعت سر زندے گوازینگ۔ ایشانی حکمانی رعایت کنگ اللہ آخری پیغام ہے، آخری دانک ہے، سورہ حجر ہے۔ و ہمیں پیغام تو کل بشریت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.